السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ تے اللہ حافظ کرݨ واسطے حاضر تھیاں۔ تہاݙا ساݙا ساتھ ایہو کجھ ہی ہئی میݙے پیارے بھرا، میݙے دوستو، کہ اتنا عرصہ اساں کٹھے رہے ہیں، تساں محبت دا اظہار کیتا ہے، اچھے اچھے کمنٹس کیتے ہن، میݙی حوصلہ افزائی کیتی ہے۔ میں سارے بھراواں دا نہایت مشکور ہاں، جنہاں میݙا اتنا عرصہ میݙا ساتھ ݙتا ہے۔ تاں دوستو، ہݨ بس میں آکھیا جیڑھا نا، ایں سلسلے کوں اتھائیں میں ختم کر ݙیواں۔ تاں دوستو، اس دی جیڑھی وجہ ہے، او وی میں تہاکوں ݙسینداں۔ میں اڄ تک ویڈیو دے وچ کہیں بھرا دی دل آزاری نہیں کیتی۔ میں اپݨی ویڈیو دے وچ کݙاں کہیں نال بدتمیزی نہیں کیتی۔ میں اپݨی ویڈیوز دے وچ کݙاں جھوٹ نہیں ٻولا۔ ویڈیوز بݨاوݨ واسطے جیڑھے میݙے بھرا یوٹیوب دے انہاں دے چینل ہن، جیڑھے ویڈیوز بݨیندن، انہاں کوں پتہ ہے کہ اس دے اتے کتنی محنت تھیندی ہے۔ ایویں ویڈیو نہیں بݨدی۔ ساکوں سرچ کرݨی پوندی ہے، سفر کرݨا پوندا ہے، دوستاں دے نال رابطہ کرݨا پوندا ہے، سارے حقائق کٹھے کرݨے پوندن، وت ونڄ کے ویڈیو بݨدی ہے۔ کہ کل کوں کوئی بندہ ساݙے تے اے نہ آکھے، یار تیں اتھاں جھوٹ ٻولا ہے۔ اساں جیڑھی ویڈیو بݨیندے ہیں، باقاعدہ ثبوت تے پروف نال بݨیندے ہیں کہ کل کوں ساݙے اتے کوئی الزام نہ آوے۔ تاں دوستو، ساݙا ہک بھرا، ساݙا ہک نادان دوست، او میݙے یوٹیوب چینل توں ویڈیو چا کے اپݨا ٹک ٹاک the account بݨایا ہوئے، میں اتھے شو نہ کرݨا چاہندا۔ اس میݙیاں ترے ویڈیوز چوری کر کے ٹک ٹاک they اتے لائین چا۔ نہایت ہی افسوس لڳا ہے او ویڈیوز ݙیکھ کے کہ یار ساݙی اتنی محنت ہوندی ہے، اتنی محنت نال اساں ویڈیو بݨیندے ہیں تے اس کوں ہک بندہ چوری کر کے تے اپݨے پیج دے اتے لاوے چا تاں اس دا بندے کوں نہایت افسوس لڳدا ہے۔ افسوس اے نہیں کہ اس میݙی ویڈیوز کیوں لائی، لا ݙتی۔ ہݨ جیڑھے میݙے ویور ہن، جیڑھا میݙا چینل ݙیہدن، او میݙے نال نہایت پیار کریندن، نہایت محبت دا اظہار کریندن، میݙے نال اچھے اچھے کمنٹس کریندن، میݙے نال واٹس ایپ تے وی رابطہ ہے، فون دے اتے وی میݙے دوستاں نال رابطے ہن۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ خاص طور تے سعودیہ دے وچ میݙے ویور ٻہوں زیادہ ہن، جیڑھے میݙے نال رابطے دے وچ وی رہندن۔ یو اے ای دے وچ وی میݙے ویور ہن، انڈیا دے وچ وی میݙے ویور ہن۔ میں انہاں سارے دوستاں دا مشکور ہاں۔ ہݨ جیڑھا بندہ میݙی ویڈیو چا کے اپݨے ٹک ٹاک اکاؤنٹ تے لیندا ہے نا، او اس دے ویور ہن، میݙے ویور نہیں۔ اتھاں جیڑھے او میکوں کمنٹس کریندن نا، او میݙے واسطے تکلیف دہ ہے۔ میݙے اپݨے ویور تاں نہایت ہی سلجھے ہوئے ہن، محبت دا اظہار کریندن، بیڈ کمنٹس نہیں کریندے۔ جیڑھے میݙی ویڈیو چا کے کوئی ٻئے پیج تے ونڄ کے لیسی، اتھاں ویور ٻئے ہن۔ او تاں میکوں ڄاݨدے ہی نہیں، انہاں کوں تاں پتہ ہی کوئی نہیں۔ ہݨ جیڑھا بندہ میݙی ویڈیو چیندا ہے، اساں جیڑھی ویڈیوز بݨیندے ہیں، اوندا ہک تسلسل ہوندا ہے، پارٹ 1، پارٹ 2، پارٹ 3۔ ہݨ ہک بندہ ہک ویڈیو چا کے اپلوڈ کر ݙیندا ہے۔ ہݨ ݙیکھݨ والے کوں نہ اوندی اڳلی ڳالھ دا پتہ ہوندا ہے تے نہ پچھلی ڳالھ دا پتہ ہوندا ہے۔ اوندے تے وت کمنٹس جنہیں آوݨن، او بیڈ کمنٹس آوݨن۔ میکوں او کمنٹس پڑھ کے بڑا ارمان لڳا ہے۔ میں یقین کرو کہ رات میکوں افسوس ہی بڑا لڳا ہے۔ کہ میں اتنی محنت کیتی اس چینل دے اتے، ݙینہہ رات میں ہک کیتا ہے۔ تے نہایت افسوس اے ہے کہ رات میکوں اپݨے ہتھ نال اپݨی ویڈیوز ڈیلیٹ کرݨیاں پئے ڳئیاں۔ میں اپݨی ویڈیوز ڈیلیٹ کیتیاں کہ میݙی ویڈیوز جیڑھیاں نا اڳاں چوری تھیندیاں کھڑوتیاں۔ دوستو، تساں ݙسو، جیڑھیاں میݙی اتنی ویڈیوز اتنی محنت نال بݨیاں ہوئیاں ہن، جیڑھلے میں انہاں کوں ڈیلیٹ کیتا ہوسی، تساں ݙسو میکوں کتنی تکلیف تھئی ہوسی، کتنا میکوں افسوس لڳا ہوسی کہ ساݙے نادان دوست جیڑھے ہن نا، ساݙی محنت دے اتے پاݨی پھیر ݙتا۔ اس وجہ کول میں فیصلہ کیتا کہ اڄ توں بعد ویڈیو بݨاؤ ہی نہیں، اے ٹینشن ہی ختم کرو۔ میں اتنی محنت کیتی ہے، میں اتنی محنت کر کے چینل کوں مونیٹائز کرائے، سارا کجھ کرائے۔ میں ݙیہاڑ دا پتہ نہیں کتھاں کتھاں میں بھڄدا ہامی، کتنا میں پٹرول سڑیندا ہامی، کتنی محنت کریندا ہامی، اے میکوں پتہ ہے نا۔ تے افسوس ہے کہ ہک میݙے چینل دے اتے ڈاکہ مارݨا نہایت افسوس لڳا میکوں۔ صرف افسوس اس ڳالھ دا لڳا ہے کہ جیڑھلے اوندی ٹک ٹاک اکاؤنٹ دے اتے میݙی ویڈیو سامݨے آئین، میں جیڑھلے انہاں کوں ݙٹھا ہے، انہاں دے جیڑھلے کمنٹس پڑھن نا، انہاں کمنٹس دے اتے میکوں بڑا افسوس لڳا ہے۔ انہاں کمنٹس تے میکوں بڑا افسوس لڳا کہ یار، اے کیجھے لوگ ہن، کیجھے کمنٹس کریندے ٻیٹھن۔ میں تاں کہیں دی دل آزاری نہیں کیتی، میں تاں کہیں نال اڄ تک اچی آواز نال نہیں الوایا۔ میں تاں پیار محبت دی ڳالھ کرینداں۔ میݙی 60 سال عمر ہے، میں اپݨے تجربے دا نچوڑ لوگاں دے اڳوں رکھداں۔ میں تاں نوجوان نسل کوں اے پیغام ݙینداں کہ یار، برے کم دا اے نتیجہ ہوندا ہے۔ جیڑھے جیڑھے ساݙے دوست بھرا اس کم دے اتے ٹرن، انہاں دا رزلٹ کے نکلے، انہاں دا رزلٹ میں انہاں دے اڳوں رکھداں، تاکہ ساݙی نوجوان نسل اس غلط پاسے نہ ٹر ونڄے۔ میں تاں ایں بدوک کلچر کوں ختم کرݨ واسطے جہاد کریندا پیاں کہ یار، اے بدوک کلچر ختم کرو۔ ساکوں علم دی روشنی چاہیدی ہے، ساکوں چاہیدا ہے کہ اساں ٻچاں دے ہتھ دے وچ کتاب ݙیوں تے قلم ݙیوں۔ اساں اے ٻچاں دے مستقبل کوں برباد نہ کروں، اساں اپݨے ٻچاں کوں اے وراثت دے وچ دشمنی نہ ݙے ونڄوں، اساں وراثت دے وچ ٻچاں کوں بدوک نہ ݙے ونڄوں۔ میں تاں یقین کرو کہ سچے دل نال حقیقت ہے کہ جیڑھے معاشرے دیاں برائیاں ݙیہدا ہم، میکوں بڑی تکلیف تھیندی ہئی۔ میݙی کوشش اے ہئی کہ میں جیڑھا ہے نا جتنا ایندے خلاف جہاد کر سڳدا میں کراں۔ زندگی دا کوئی پتہ کونی۔ میں دوستو شوگر دا مریض وی ہاں تے میں ہارٹ پیشنٹ وی ہاں۔ میݙی زندگی دا کوئی پتہ کونی کس ٹائم میݙا اینڈ تھی ونڄے، کیونکہ میں ہارٹ پیشنٹ ہاں۔ کوشش میں کیتی ہے کہ میں ہک معاشرے کوں اچھا پیغام ݙیواں۔ میں معاشرے دے نوجواناں کوں جتنا ہک میں کوئی صحیح میسج ݙے سڳداں، میں او میسج ݙیواں۔ میں تاں کہیں دی دل آزاری وی نہیں کیتی یار، میں تاں کہیں نال کوئی بدتمیزی نہیں کیتی، میں خواتین دا احترام کیتا ہے۔ اڄ افسوس لڳے کہ جیڑھلے میں اپݨے ہتھ نال اپݨی ویڈیو ڈیلیٹ کریندا رہیا نا، تے میکوں او سفر یاد آندے ہن، یار میں اے ویڈیو بݨاوݨ واسطے اس جگہ تے ڳیا ہامی، میں اے ویڈیو بݨاوݨ واسطے اتھاں ڳیا ہامی، میں اے ویڈیو بݨاوݨ واسطے فلاݨے دوست نال رابطہ کیتا ہئی، اے ویڈیو بݨاوݨ واسطے میں فلاݨے دوست نال رابطہ کیتا ہئی۔ اے ساݙے کول پچھ کے ݙیکھو بھائی جان، ساݙا خون پسینہ لڳا پیا ہوندا ہے ویڈیو بݨاوݨ تے۔ ایویں نہیں بݨدی کہ بندہ موبائل آن کر کے تے کیمرے دے اڳوں ٻہہ کے بݨا ݙیوے، ایویں ویڈیو نہیں بݨدی۔ پوری تحقیقات کریندے ہیں، پوری ریسرچ کریندے ہیں، وت ویڈیو بݨیندے ہیں کہ کل کوں ساݙے تے کوئی بندہ انگلی اٹھاوے چا بھئی اے ڳالھ انج نہیں، تاں او ساݙے کول ثبوت ہوندن، ساݙے کول پروف ہوندن، اساں او ثابت کر سڳدے ہیں کہ یار جیڑھی اساں ویڈیو بݨائی ہے، صحیح بݨائی ہے۔ اساں اپݨی ویڈیو بݨاوݨ واسطے پتہ نہیں کتنی تصدیق کریندے ہیں، کتنی تسلی کریندے ہیں، تے اڳوں ساکوں اے رزلٹ ملے دوستو، افسوس لڳدا ہے۔ اس واسطے میں سوچا ہے کہ میں اس سلسلے کوں اتھائیں بند کراں چا، تے تہاݙی ہݨ رائے دا میکوں انتظار رہسی۔ تے ہک ٻئی ڳالھ ہے دوستو، کہ جیڑھا دوست بھرا جئیں میݙی اے ویڈیو چئین، میݙی اوندے کول گزارش ہے، ویڈیو ݙیہدا ٻیٹھا ہے، میݙی اوندے کول گزارش اے ہے کہ میݙا بھائی، تیݙی مہربانی ہوسی کہ اپݨے ٹک ٹاک اکاؤنٹ توں میݙی او ویڈیو ڈیلیٹ کر چا۔ تیݙی مہربانی ہوسی، میݙی او ویڈیو، ترے ویڈیو میݙیاں تساں لئین اپݨے پیج تے، مہربانی کر کے میݙی او تریہے ویڈیو ڈیلیٹ کرو چا، تہاݙی بڑی مہربانی ہوسی۔ تے دوستو، اے میݙا اچھا فیصلہ ہے، غلط فیصلہ ہے، میکوں کمنٹس کر کے تساں لازمی ݙسائے، کیونکہ میݙی دل آزاری ٻہوں زیادہ تھئی ہے۔ میکوں تکلیف ٻہوں زیادہ پہنچی ہے، اتنی کہ میں بیان نہ کر سڳدا۔ اتنی تکلیف تے تھئی ہے کہ میں اپݨے چینل چھوڑݨ واسطے تیار ٻیٹھاں، جیندے تے میں اتنی محنت کیتی ہے، اوکوں مونیٹائز کرائے، سارا اس دے اتے اتنی، پچھو نہیں کہ میݙی کتنی محنت تھئی پئی ہے، لیکن ہک بندے دے پچھوں میݙی ساری محنت ضائع تھئی ڳئی ہے۔ میکوں اپݨی ساری ویڈیو ڈیلیٹ کرݨیاں پئے ڳئیاں۔ اس بندے کول میݙی گزارش اے ہے کہ مہربانی کر کے آئندہ وی میݙی کوئی ویڈیو جیڑھیاں کھڑیاں او چوری نہ کریں۔ تے جیڑھی ویڈیو میݙی ٹک ٹاک تے لائیاں نی، میݙا بھرا، میݙی گزارش اے ہے کہ او میݙی ویڈیو ڈیلیٹ کر چا۔ اللہ پاک تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ بس تہاݙا ساݙا ساتھ ایہو کجھ ہئی۔ تے انشاءاللہ واٹس ایپ تے کہیں بھراواں نال جنہاں نال رابطہ ہے، او رابطے چ رہسوں۔ تے تہاݙی مہربانی دوستو، اڳاں واسطے میکوں کے کرݨا چاہیدا ہے، اے تساں میکوں کمنٹس وچ ݙسیسو کہ میں ہݨ اتھاں کے طریقہ کار کراں۔ میں اتھاں آ کے ذہنی طور تے پریشان تھی ڳیا۔ میݙے کول آپشن کونی کہ میں ہݨ کے کراں، میکوں کوئی راہ نظر نہیں آندا۔ تساں دوستاں کول میݙی گزارش ہے، میکوں کمنٹ کر کے لازمی ݙسو کہ ہݨ اس دا حل کے ہے تے میکوں کے کرݨا چاہیدا ہے۔ میں تساں دوستاں دی رائے دا منتظر رہساں، میکوں تہاݙی رائے دا انتظار رہسی۔ جی دوستو، بس اللہ حافظ۔ اللہ حافظ دوستو۔